እግዚአብሔር ጎይታ ሰራዊት ገለ ሂደት ትርፊን ተዘይሐድ ገልናስ ከም ሰዶም ምኾና ንገሞራውን ምመሰልና ኔርና ትንቢት ኢሳይያስ ምዕራፍ 1 ፍቅዲ 9 ስለዝልክሲ ወትሩ ዝምስገኖ ካብዝ ፍቅሩ ፍቅርኺ ትርፊ መስሓብ ንዓኺ ፈቃርኖ ንዓኺ ፈቃርኖ ኣዝኽላግን ክብል ስለኺ ድንግል ኣደሩፍታይ ምስጋናይ እንሆ ታይሞ ክብሊ ስለዝልሲ ወትሩ ዝምስገኖ ካብዝ ፍቅሩ ፍቅርኺ ትርፊ ምስሓብ ንዓኺ ፈቃርኖ ንዓኺ ፈቃርኖ ኣዝኽላግን ክብል ስለኺ ድንግል ኣደሩፍታይ ምስጋናይ እንሆ تمثل عبن دقاق كنفا زيت بقو ما بالكو هستنكر حليوتك خد نقو مع سموي ليو نروح لبخي حلف اللونات كس عبتحت ودخي كنيتي مديغي واستاصنا سلاي طبب وسخني كمسجن أخليلي كمسجن أخليلي تايمو كبلي سلازلسي وتروزي مسكنو كبز الفقرو فقرخي ترفي مسابر نعخي فكرنو زخلاقن كبل سلاخي دنجل عدروفتاي مسقانا ينهم صار ما تلحرمون كرسو زفلفلو أي بغاكن مغلوب زبان كنك حزلو يكون السيف زقاني نسم أي حداتي انسسا قوات للكز كوين اللو تمهرتي شنهات كل انتناي مستير مغارتاي لما نايلحو أسمري صلوتي أسمري صلوتي تايمو كبلي سلازلسي وتروزي مسكنو كبز الفقرو فقرخي ترفي مسحابه نعخي فكرنو نعخي فكرنو هزخلاقن كبل سلاخي دنجل عدروفتاي مسقانا ينهم زاوزعتي نفسي تبلق زي بالله سقاينا بتبلو بيكون المعلا بيتون تمرس كوا كان براب سلامو زي بدقف كيا التحلو السقمو إيدنا نسابو سلام لجيخبن أذكر مبرهان سبحاتي نبليون
ስብሃተይና ብልዑል እንታይ እሞ ክብሪ ስለዝልሲ ወትሩ ዝምስገኑ ካብ ዝፍቕሩ ፍቕርኺ ትርፊ ምሳበ ንዓኺ ፈቃርኖ ንዓኺ ፈቃርኖ ታዝኽላግን ክብል ስለኺ ድንግል ኣድሩፍታይ ምስጋና ይንሆ እሰም ስደት ግብፂ ግና ኸይረስዐ ብሴፍ ስቓይ ጎይታ ልበኺ ተበስዐ ስቕለቱንን ክብል ለውሃትክን ሂቡኒ ሽፋን ድርብ ፍቕሪ ከም ንመርዓት ዓይኒ ኣሎኒ ውዕለቱ ልበይ ዘዋህልሎ ባርኽኒ ማርያመይ ትናይ ውሽጠይ ክብሎ ትናይ ውሽጠይ ክብሎ እንታይ እሞ ክብሪ ስለዝልክሲ ወትሩ ዝምስገኑ ካብ ዝፍቕሩ ፍቕርኺ ትርፊ ምሳበ ንዓኺ ፈቃርኖ ንዓኺ ፈቃርኖ ኣዝኽላግን ክብል ስለኺ ድንግል ኣድሩፍታይ ምስጋና ይንሆ ዕልል በሉ ንስሙ ዘምሩ አመስግኑ ዕቤቱ ንገሩ እግዚአብሔር ጻድቅ እዩ ብግብሩ እናመልኩም ወትሩ አበስሩ ዕልል በሉ ንስሙ ዘምሩ አመስግኑ ዕቤቱ ንገሩ እግዚአብሔር ጻድቅ